زول. يا سلام الله على روس الشجاعة، روس بالحارث عمى عين الطغاة، وانتم يا بالحارث جرة عرب، وهل العلوم الغانمة، وهل الخير، وهل الحرب والسر. واقول في مدحكم يا اهل السطر والعزاوي، شرعت كيفان الثناء وارفع الصوت، بالحارث اهل الصيت والذيب عاوي، خزامة العايل ولا هابة الموت، من فخذ انضرت فخذ الشلاوي، صفواتهم تلعب بكفار وخبوط، دون اكبر اسمه وملاذ الجلاوي، شيوخ بالوفات ما هي على مشوت، اقولها وربعي يزحون الهقاوي. ونعم. عليكم زول، اقولها وربعي يزحون الهقاوي، تاريخنا من قرن بالصخر منحوت، ربعي حزامي في كبار الدعاوي، ضايع نباهم مثل الماء سيد جالوت، وابوي فعلا مثل برق سناوي، ومثل سيد وبالموجه الموت، شيخ السعد سعد نصيب النقاوي. انا اشهد ان عز من قلب مكبوت. وتقدمنا شيخنا الدكتور سعد بن سعيد. ونعم. مرحبا يا حبيبي، يا مرحبا. وعليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. أولا أسأل الله سبحانه وتعالى أن يجعل هذا المقام مقام مبارك. وأولا نحمد الله سبحانه وتعالى على نعمة الأمن والأمان، على نعمة الدين، على نعمة ولاة الأمر بقيادة سيدي خادم الحرمين الشريفين الملك سلمان بن عبد العزيز، وسيدي ولي العهد الملك ولي العهد الأمير محمد بن سلمان. الجانب الثاني احنا نبارك للشيخ عبد الله حقيقة هذا المناسبة، ولا أخويه خالد وسلطان. الله يبارك فيك. الله يبارك فيهم ويجعله زواجهم مبارك. الجانب الثاني احنا جينا حقيقة في الصف هذا اخواني وتاج راسي من بلقار ونعم. ومن يام ومن عنزه ومن قحطان ومن جميع القبائل. مرحبا، الله يحييك. الله يسلمك. عندنا رمز محبه محبه، والله والله لو على كيفي ان نعطي شيء اكبر، لكن حبينا نكون رمز هديه وعطاء. عندنا مبلغ 10,000 ريال، هذه للعريسين. وفي الختام اسال الله سبحانه وتعالى ان يحفظ ديننا الاسلام، وان يحفظ وطننا، وان يحفظ ولاة امرنا، وان يحفظ شعبنا السعودي، وان يبارك للعريسين والله يوفقهم، وصلى الله وسلم على سيدنا محمد. السلام عليكم ورحمه الله وبركاته. الله يحييكم، يا مرحبا. الشيخ الدكتور سعد بن سعيد القرني، اهلا وسهلا، وياه اللي معه، والله يحييكم. صفكم وافي وانتم وافين، والله يحييكم. كلمه للشيخ شيخ القبيله علي بن سعيد الشلوي. نعم. الله يحييكم كرحيب السيل من يوم مشيت ولين جيتوا يا صبيان بالقرن، انتم معكم من جميع القبائل. مرحبا ومسهلا بمقدمتكم الشيخ سعد بن سعيد القرني. مرحبا حساب الحي، الله يحييكم كرحيب السيل. صفكم وافي، عطاكم وافي، وانتم وافين، ومرحبا حساب الحي. الله يبقيكم، سلمكم. يا الاول. يا مرحبا.